دا قرآن۔ سݨ گھنسو قرآن۔ توجہ ہے میرے مسلمان؟ اللہ، اچھا، سبحان۔ کوئی نہیں تھیندا، بل نہیں آندا ایندے وچ۔ بلکہ تے او رحمت دا وݙا سستا پیکج ہے نا، پہلے ساہ مک ویسے نا، اے ثواب چلدا رہسی۔ سبحان اللہ۔ اے ساہ مک ویسے، ثواب کائنا مکسی۔ سبحان اللہ۔ کوئی ذات اللہ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا، فاذکرونی اذکرکم۔ بندے، تساں میکوں یاد کرو، میں تہاکوں یاد کروں۔ سبحان اللہ۔ جیڑھے چاہندے وے جو اللہ میکوں یاد کرے، او اللہ کوں یاد کرے۔ سبحان۔ اے تاں یاد دی یاد ہے نا، دل را بہ دل را ہیست۔ جتنا توں اللہ دا ذکر کریسیں، اللہ دی قسم، اللہ ہی تیرا ذکر کریسے۔ توں اللہ دا ناں گھنسیں، اللہ تیرا ناں گھنسے۔ توں کلہے ناں گھنسیں، او صمد تنہا کلہے ناں گھنسیں۔ توں مجمع وچ یاد کریسیں، او ایں کن اچے اعلیٰ مجمع فرشتیاں وچ تیرا ناں گھنسے۔ ویسے ݙیکھو تاں سہی، فلانا بندہ پیریں ݙتے ڄام دی قل خوانی تے آیا ٻیٹھا، میرا ناں گھندا ٻیٹھا، یاد کیتی ٻیٹھا۔ حدیث بخاری وی سݨ گھنسو۔ ہولے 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 سو، ہاں۔ سݨݨ دا ایہو طریقہ ہے۔ لاؤ ذرا زور دا سبحان اللہ۔ زور دا لاؤ چا سبحان اللہ۔ والی لاؤ چا سبحان اللہ۔ حدیث قدسی صحیح بخاری دی، اللہ تبارک و تعالیٰ ارشاد فرمیندے، من تقرب الی شبرا۔ سݨ رب صمد دا شان کلام۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے، جیڑھا بندہ میں ݙو ہک ڳٹھ نیڑے آوسی۔ ہک ڳٹھ چوکھی ہے۔ ہک قدمیاں دا کرم تاں بݨیندا رہندی۔ کرم آہدے وے نا۔ اے زمیناں کچیندے وے، کرم نہیں وے آہدے۔ او ݙو قدمیاں دا ہک کرو نہیں وے بݨویندے۔ ایویں نہیں، میں ڄٹ تاں کائنی، پر پتہ تاں ہے نا کجھ نہ کجھ۔ ݙو قدم مارو، ہک کرو نہیں تھیندا۔ ایویں ہے نا؟ اچھا، ہݨ اے جیڑھا ہک ڳٹھ ہے، ہک کرو دے برابر ہے؟ ادھ کرو ہے۔ توجہ کریسو تے ڳالھ سمجھ آوسی۔ ہک ڳٹھ 6 انچ، 7 انچ، وݙے ہتھ والا ٻیٹھے 8 انچ، وݙے ہتھ والا ٻیٹھے 9، 10 انچ، وݙے ہتھ والا ٻیٹھے بس 11، 12 انچ۔ سݨ، اللہ تعالیٰ فرمیندے، جیڑھا بندہ میں ݙو ہک ڳٹھ 5، 7، 9 انچ میݙے نیڑے ہوسے، اللہ آہدے میں ہک ہتھ نیڑے۔ اے نہ کوئی نمبردار طریقہ۔ اڄ نا، اڄ تاں ڳلکڑیاں پویندیاں پیاں۔ اڄ میلے کپڑے نہیں نظردے۔ اڄ پتھاری تلے نہیں نظردی۔ گاپے ٻیٹھے تاں اتھے ٻہہ ویسے تیرے نال۔ اڄ وی کہیں نہیں سمجھدا ٻیٹھا۔ انہاں چرخاں کوں سنڄاݨ کے کجھ نہیں کیتا۔ ݙکھ سکھ ویلے کی آوے نہیں۔ ہݨ تاں بھڄدے ودے۔ ہݨ تاں جیپاں جو بھڄدیاں پن، پٹرول جو سڑدا پئے، لکھاں کروڑاں دے خرچے تھیندے پن، تھیندے پن نا۔ اڄ تاں ہݨ ملسے، اوکوں طمع ہے نا۔ او جو ملدے کیا معاذ اللہ اوکوں طمع دے نکلے۔ اڄ نہیں سمجھ نہیں آندی۔ اے تاں طمع والا ہے، اے لالچی ہے، او کریم ہے، او صمد ہے، کہیں دا محتاج ہے نہیں۔ ہݨ سݨ اوندا شان۔ ہک ڳٹھ میݙے نیڑے تساں آؤ، میں ہک ہتھ نیڑے آساں۔ اے نبیا کوئی ݙکھا یار۔ ایکوں صمد آہدن۔ سبحان اللہ۔ ایکوں غفار آہدن، ایکوں ستار آہدن۔ او کتیا، تیݙا منہ نہ سہی، تیݙے سائیاں دا۔ تیݙا منہ نہیں، اے منہ والے دا منہ ہے۔ جیڑھے منہ کولوں ہے منہ تیݙا۔ جیڑھے منہ کولوں ہے منہ تیݙا، ہوں منہ توں پھیریو منہ ہی۔ پھیری ودی نا منہ۔ کہیں پھیریا؟ شیشہ چا تے اپݨا چہرہ ݙیکھ گھنا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ جیڑھے منہ کولوں ہے منہ تیݙا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اونکوں پتہ کائنا جو کتھاں وال سوہݨے لڳدن، اتھیں لاواں۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات، کیا بات۔ نہ لومڑ کوں ݙٹھی، کتے کوں ݙٹھی، بھولوں کوں ݙٹھی، اپݨے آپ کوں ݙٹھی۔ جتھاں تیکوں وال سوہݨے لڳدے ہن، اتھاں ہی لائنے سے۔ ایویں ڄت نہ لا سڳدا تیݙے میݙے جسم تے۔ جیڑھے صحیح ٻیٹھے وے، اللہ اچا۔ ایندے تے ڄت ہی ہونا لا۔ سبحان اللہ۔ درجات کنوں پاک صاف سوہݨے ٻیٹھے وی ہوتا نہ اچا۔ لقد کرمنا بنی آدم۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان۔ او آہدے میں سوہݨا بݨائے۔ اوکوں پتہ کائنا جو سوہݨا کیویں بݨدے۔ تیکوں پتہ جو میں سوہݨا کیویں بݨساں؟ تے اپݨے آپ کوں چھل تے پیش کیتے۔ پر رب دی خلقت اچ دخل، رب دی پیدائش اچ دخل نہیں۔ اگر سارے جسم تے لا ݙیوے ہا ڄت، کیا کرے؟ ہائے۔ جتھاں وال سر دے سوہݨے لڳدن، اتھاں ہی لائس۔ متھے تے سوہݨے کائنا لڳدے ہن۔ اللہ دی قسم، اللہ متھے تے وال کائنی لائے۔ سبحان اللہ۔ جتھاں سوہݨے لڳدے ہن، اتھاں ہی۔ ہتھ پھیرو چا۔ اللہ جی کرم تے کرے سی، منگدے تے ٻیٹھے ہیں یار۔ منگݨ ساݙا کم ہے، خیرات ݙیوݨ ہوندا کم۔ ݙے ݙیوے متاں خیرات، متاں کہیں کوں مرݨ یاد آیا ٻیٹھا ہووے، متاں کہیں کوں ٻوتی چھبی تھیوݨ یاد آئی ٻئی ہووے، متاں والتفت الساق بالساق، اے لتڑیاں لڳدے نہ جے ویلے ساہ نکلدے، متاں او ویلا کہیں کوں یاد آوے تے رب دے محبوب دی سنت چا اپناوے۔ سبحان اللہ۔ تے ہمیشہ واسطے رب کوں راضی فرماوے تے نبی دا صدقہ جنت جاوے۔ آمین۔ جیڑھے منہ کولوں ہے منہ تیݙا، ہوں منہ توں پھیریا منہ ہے، منہ پھیر ڳئیں، منہ نہیں بدلیا۔ منہ پھیر ڳئیں، منہ نہیں بدلیا۔